علي مولا قرآن گڏ پيو ڪري. لفظ اوکا آهن، آئون تا حيات ضامن آهيان، برداشت رڳو ڪجو. ماري ڪلمي پڙهڻ وارا نبي جي اڪيلي ڌيء کي بغير اجازت جي سيده جي گهر ۾ آيا. ور اها ڳالهه ٿي معاف ڪندؤ فنزل امامته هڪ بدبخت ڇا ڪيو آ اڳتي وڌي علي امام جي امامي ۾ هٿ وڌو. رڳو امامي ۾ هٿ نه فجعل في عنقه امامو لاهي مولا جي گريبان ۾ هٿ وڌو. سيدا امتي معاف ڪندؤ فاستخرجوه ڪرها اصلي معنيٰ ڪيان برداشت نه ٿيندؤ ايترو ٻڌو مولا کي پيرن ڀر وٺي نه هليا. ڪيئن وٺي آيا؟ اشاري ۾ ٿو چوان ائين وٺي ويا جو مولا جو لباس ويڙهجي ڳل ۾ اچي ويو. توهان پاڻ اندازو هڻو ته مولا کي وٺي ڪيئن آيا. ايترا سال ٿي ويا اوهان ٻڌي پيا ته روء مان اوهان کان پڇڻ ٿو چاهيان سلمان محمدي ابوذر جو حال ڪهڙو هوندو؟ سلمان پويان روئيندو چوندو ٿو اچي يا علي ليتنا ڪنا اعميٰ مولا ڪاش تنهنجا نوڪر اڄ اکيون نه هجن. مولا تنهنجي نوڪرن ۾ جو اکيون نه هجن ها شل اسان کي اکيون نه هجن ها. مولا فرمائي ٿو سلمان هي ڇا ٿو چوين؟ چوي ٿو مولا تو جهڙي امام جي ڳل ۾ امامو ۽ رسيو هجن. اوهان ٻڌي پيا ٿا رو. سلمان اهي لفظ پيو چوي مقتل ٿو لکي هڪ يهودي جي نگاهه جيئن علي تي ان حال ۾ پئي. ڪوئي سامان هٿ ۾ ساڻ تس سامان کي اڇلائين ويهي ٿو چوي اشهد ان لا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله ٻيو ٿو پڇي ٻڌاء هيڏيون جنگيون لڳيون تڏهن ڪلمو نه پڙهيئي ڇا ڏٺئي جو اڄ جلدي مسلمان ٿي وئين؟ روئي ٿو چوي يار اڄ پڪ ٿي وئي اسلام سچو مذهب آ. ڪيئن پڪ ٿي وئي؟ چئي ٿو ڏس اهو علي آ جيڪو آڱر جي اشاري سان خيبر جو قلعو پيو اڏاري. اڄ ايڏو مظلوم آ جو علي جي اکين ۾ ڳوڙها هن علي چپ ڪيو پيو ٿو وڃي. مولا پرسو قبول ڪري آخري لفظ ۽ دعا علي امام ٿو چوي سلمان آئون مرد ها جي چوين ته هڪ ڏکيو منظر ڏيکاريانء هن مهل تائين جنهن جي اک ۾ اڃا ڳوڙهو نه آيو آهي سلمان ٿو چوي مولا هن کان وڌيڪ ڇا قيامت هوندي هاڻي مولا ٿو چوي سلمان مون کي ڇڏي ڏي وڃي پوئتي ڏس زهرا جو حال ڪهڙو. روئيندو روئيندو سلمان پوئتي آيو، ڇا ٿو ڏسي، گليء ۾ زهرا زمين تي ڪريل آ، گڏ پٽ بيٺا آهن، پر پاسي کان 50 بي حيا هئا، ڪوئي زهرا کي چهري ۾ ڌڪ ٿو هڻي، روئڻ وارو ڪوئي تازيانن سان تڙپي ٿي چوي، منهنجي علي کي ڇڏيو، منهنجو.